ڏاڍو پاپولر ڏاڍو سٺو انسان ڏاڍو سٺو ماڻهو اصغر کوسو صاحب سائين ڀلي ڪري آيا. خوش آهيو سائين ٺيڪ ٺاڪ. توهان ڪڏهن ڪنهن چينل تي اچڻ جي ڪوشش ڪئي؟ سائين چينل تي آيم به سهي ۽ رنم به سهي پيري اگهاڙي ڀڳم به سهي. ڪيترا فين آهن توهان جا فيس بڪ تي؟ 38 هزار فالوور آهن ۽ جيڪو پيج تي آهي اهو ڏيڍ لک فرينڊ آهن. اصغر اهو ٻڌايو ته هي ايترا موبائل ڇو؟ هي جيڪا موبائل آهي هي منهنجو ننڍڙو چينل آهي سمجهو فيس بڪ ۽ واٽس اپ هن تان هلائيندو آهيان. پسنديده ايڪٽر ڪهڙو آهي توهان جو مزاحيه؟ منهنجو پسنديده actor Moin Akhtar. Moin Akhtar L M C ڄامشوري ۾ آيو هيو اتي هو اسٽيج تي بيٺو ته مان هن سان مشڪري ڪرڻ لڳم هو وري ڊائوٽ ۾ اچي ويو هي هيروني ته ناهي کيسو ڪٽيندو. توهان جي ريئل لائيف جي جانا ڪير آهي؟ ريئل لائيف جي جانا منهنجي منهنجي پنهنجي همسفر زندگي جي آ اها هڪڙي آ وائيف آ منهنجي. مان سمجهان ٿو فنڪار جهڙو حساس دنيا ۾ ٻيو ڪو به ڪونه ٿي سگهندو. اسان جيڪي مزاحيه ماڻهو آهيون نه چوندا آهن ته پنهنجا لڙڪ لڪائي اسان دنيا کي کلايو آ شايد منهنجي مولا اسان کي. السلام عليڪم ناظرين عيد جو ٽيون ڏينهن آهي ۽ اسان پنهنجي پروگرام شيئر اينڊ لائيڪ ۾ توهان سان گڏ آهيون اسان جي پروگرام کي عيد جي پهرين ٻن ڏينهن ۾ الاهي موٽ ملي ان لاء اسان توهان سڀني جا شڪر گذار آهيون ڇو نه موٽ ملي آهي هڪ اهڙي شخصيت اسان سان گڏ هئي جيڪا واقعي فني ڪيريئر جي حوالي سان ڏاڍي مقبول رهي ۽ هن پنهنجو ڏاڍو سٺو اثر ڇڏيو آهي ڏاڍي مقبوليت ماڻي آهي فيس بڪ تان اڄ اسان هن سان هن جي ذاتي زندگي جي حوالي سان ڪجهه ڳالهه ٻولهه ڪنداسين ۽ اها ڳالهه ٻولهه توهان جي سامهون هوندي، جيڪا ٿيندي توهان جي سامهون هوندي. ها چوندا آهن ته تڪليف ئي تخليق کي جنم ڏيندي آهي. ائين ئي هن ماڻهو به تڪليفون ڏٺيون ۽ تخليقون ڪيون. ان حوالي سان اسان هن سان ڳالهه ٻولهه ڪنداسين. ڏاڍو پاپولر، ڏاڍو سٺو انسان، ڏاڍو سٺو ماڻهو، ڏاڍيون ڪچهريون ڪندي هن سان مزو آيو. اصغر کوسو صاحب سائين ڀلي ڪري آيا. خوش آهيو سائين ٺيڪ ٺاڪ. فرسٽ ڪلاس توهان ٻڌايو. الله جا ڪرم آهن ۽ اميد آ ته عيد جا ٻه ڏينهن سڀني جا ڏاڍا سٺا گذريا هوندا ۽ الله ڪندو ٽيون ڏينهن به اڄوڪو جيڪو آهي سڀني جو سٺو گذريو هوندو ۽ الله ڪندو ائين ئي سڀ خوش هجن ۽ خوشيون ماڻين هي ٻارهن مهينن ۾ هڪڙي خوشي ايندي آ عيد جو ڏينهن انهي ڪري ۽ الله اصل ڪٿان جا رهواسي آهيو؟ مان سين اصلي تعلقه جوهي ڊسٽرڪٽ دادو ضلع دادو ۽ ڪاڇي جي ڪنڌي آ ماروئڙا جهانگيئڙا ماڻهو آهن اتي. ضلعو دادو پوسٽ جوهي گلوء جو شهر لکي ڇڏجانء انور قمبراڻي بيشڪ دادو جي ٻي هڪڙي تمام ڀلي شخصيت جنهن کي مان تمام گهڻو لائيڪ ڪندو آهيان جنهن کي تمام گهڻو فيس بڪ تي شيئر به ڪندو آهيان مان. لائيو پروگرامن کان وٺي ويندي بيچلر هائوس تائين مون استاد بخاري کي ڏاڍو ياد ڪيو. ان جي ڌرتي جا رهواسي آهيو. توهان کي سلام هجي. اسان جي وڏي خوش نصيبي آهي اسان دادو ۾ تعلقه جوهي ۾ جنم وٺڻ وارا ماڻهو آهيون ۽ استاد بخاري جو شهر آهي منظور سخيراڻي جو شهر آهي ۽ اسان جي معنيٰ انهن ماڻهن جي ڪري ئي اسان جي دادو جو نالو اڃا وڌيڪ جيڪو آهي سو پوري دنيا ۾. استاد بخاري جون ٻه سٽون توهان کي ڊيڊيڪيٽ ڪيان دل چوي ٿي. Most welcome. جهڙي جهڙي انداز سان توهان هن منزل تي پهتا آهيو ته اهي ٻه سٽون توهان کي باقاعدي سوٽ ٿيون ڪن. جيئن استاد چيو آهي ته اسين سمنڊ ناهيون اسين سمنڊ ناهيون جو ڪوئي دنگ روڪي اسين وقت وانگي اورانگي لڳون ٿا. ائين ئي توهان وقت وانگي اورانگي تي اچي پهتا آهيو، ڇو جو ته توهان کي ڪنهن چينل تي به حصو ڪونه مليو ۽ توهان پنهنجو پاڻ محنتون ڪري، جفاڪتون ڪري، ڏاڍيون ننڍڙيون ننڍڙيون فني ڪلپس ٺاهي ۽ دنيا ۾ ايڏي مقبوليت ماڻي. توهان کي جس هجي. وڏي مهرباني توهان جي اسان جي پروگرام ۾ آيو. وڏي مهرباني توهان جي توهان اسان کي عيد جا ٽئي ڏينهن ڏنا ۽ وڏي خوشي ٿي ۽ يقين ڄاڻيو ته توهان جي جيڪا سڄي ٽيم آ انهي مان به خوشي ٿي ۽ توهان ڏاڍو پيار ڏنو آ ۽ الله ڪري توهان جي سڄي ٽيم ۾ الله ڪري ائين سدائين خوشيون هجن اصل ۾ توهان پنهنجي محنت ڪيو ان جو صلو توهان کي الله ڏيندو مان ڪڏهن به مايوس ڪرڻ جي لاء مون کي گهڻا ئي ماڻهو ٽڪريا پر مان ڪڏهن مايوس پنهنجي ڪم ۾ نه ٿيس ڇو جو مايوس ٿيڻ ڪفر ۾ شمار آ. انسان ڪڏهن به مايوس نه ٿئي. هينئر الله جا احسان آهن پوري دنيا پيار ڪري ٿي ۽ پوري دنيا ڏسي ٿي ۽ خاص ڪري جيڪي ٻاهرين ملڪن ۾ سنڌي رهن ٿا آمريڪا آهي سائين سعودي عرب آ دبئي آ جيڪي به سنڌي اردو ڳالهائڻ وارا جيڪي به پاڪستاني جا ايون تائين مونکي پنهنجو انڊيا مان ممبئي مان الائي ڪيترا منهنجا واٽس اپ تي فرينڊ آهن اديب آهن شاعر آهن پڙهيل لکيل ماڻهو ۽ سلجهيل ماڻهو ۽ نوجوان جيڪو طبقو آهي اهو مون کي گهڻو پسند ڪندو آهي. توهان ڪڏهن ڪنهن چينل تي اچڻ جي ڪوشش ڪئي؟ سائين چينل تي آيم به سهي ۽ رنم به سهي پيري اگهاڙي ڀڳم به سهي. معنيٰ مون کي پاڻ کي هڪڙو ڏک ٿيو ته مون کي رب سائين ايڏو وڏو مواد ڏنو آ، فن آ مون کي ۽ منهنجو قدر نه آهي ته پوء سنڌ جي ته الائي ڪيترن فنڪار ائين درپدر هوندا. مان ته کڻي پوء به شهرن مان واقف آهيان، ڪراچي، حيدرآباد رلان پيو، اچان پيو، پر جيڪي اٻوجهڙا سنڌ ۾ الائي ڪيترا فن آهن، انهن جو ڇا ٿيندو؟ مان سنڌي ميڊيا تي سنڌي ميڊيا جي ڊائريڪٽرن کي يقين ڄاڻيو خدا ڏسي ٿو ائين مانيون کارايون ڄڻ آغا خان ۾ داخل آ، ڪري جون مانيون. فرمائشون ڪندا، اڄ ڪارين مرچن ۾ هيٺ هرائي، اڄ چاٽ کڻي اچ، اڄ چانهه وٺي آ. مان انهن جي پويون هلندو هوم، منٿون ڪندو هوم، او سائين! مون وٽ مواد آ، مون کان ڪم وٺو. مون کي هڪ سال ۾ پنج منٽ جو رول ڏنو. منهنجون گهڙيون، هاڻي توهان کي ڇا ٻڌايان، منهنجو وري هڪڙو وڏو اصول آ پنهنجو هڪڙو ته بابا! استاد بخاري چوندو آهي ته اصول پرست انسان سڏا پاڻ کي. موت ته برحق آ اچڻي آ نه. گهڙيون منڊيون منهنجون لاهي آ. جيئن استاد چيو آهي نه ته اميرن جي گفتار برسات وانگي اڀ ۾ گجي ٿي گهٽين ۾ ڊڪي ٿي. غريبن جي گفتار ڄڻ ماڪ آهي جتي به پئي ٿي اتي ئي سڪي ٿي ته معنيٰ سنڌي ميڊيا ۾ جيڪي چينلس آهن ٻيا اردو ميڊيا وارا جتي اتي توهان ڪوشش ڪئي ته توهان جي گفتار کي معنيٰ هڪڙي ڄڻ غريبن جي ماڪ جيان سمجهي ڪري اتي ئي سڪائي ڇڏيو اصل ۾ هي جيڪي ڊائريڪٽر آهن نه هي سڄو انهن جو ڪردار آ اهي چينل جي مالڪن کي ڏيکارين سٺيون سٺيون شيون سنڌ مان سٺيون سٺيون شيون ڳڍي اچن ۽ انهن کي ڏيکارين اهو ڊائريڪٽرن جي هٿ ۾ آ پر ڊائريڪٽر چاهين نه ٿا شارٽ ڪٽ. جنهن کي رب رکي تنهن کي ڪير چکي. منهنجي لاء حيرت جهڙي جيڪا ڳالهه آهي اها اها آهي ته توهان پڙهي ڪونه سگهيا آهيو ۽ ان جي باوجود به توهان وٽ ايترو ٽيلنٽ آهي. ڇا اها قدرت جي دين ناهي؟ هي الله سائين جي ڏات آ مولا جنهن کي ڏي. حالانڪه مان پاڻ ڪڏهن ڪڏهن حيران پريشان ٿي ويندو آهيان ته مان هڪڙو اڻ پڙهيل ماڻهو ۽ فيس بڪ تي سوشل ميڊيا تي ۽ منهنجا فرينڊس ڏسڻ وارا فالوور سڀ جيڪي آهن اهي هاء فاء فيملين سان آهن ۽ سڀ ميچوئر پڙهيل لکيل ماڻهو آهن. ڪيترا فين آهن توهان جي فيس بڪ تي؟ منهنجا فيس بڪ تي I D تي آهن 5000 فرينڊ آهن ۽ 38000 فالوور آهن ۽ جيڪو پيج تي آهي اهو ڏيڍ لک فرينڊ آهن. جيڪو مون هاڻي پيج ٺاهيو ان تي ڏيڍ لک فرينڊ آهن ۽ منهنجي هر وڊيوز کي هڪڙي رات ۾ هڪ لک کان ڪراس ڪندي آ ۽ هڪ هفتي ۾ اها ٻه کان ٽي چار لک تي پڄندي آ ۽ ڏاڍي سٺي موٽ ملندي آ ۽ ڏاڍو ايپريشيٽ ڪندا آهن ماڻهو. گهڻو ڏک ڪهڙي ڳالهه تي ٿيو زندگيء ۾ سڀ کان گهڻي تڪليف ڪهڙي ڳالهه تي آئي؟ تڪليف ڏاڍيون ڏٺيون آهن مون پنهنجي زندگي ۾ پر مايوس نه ٿيو آهيان. ڪو ٽائيم اهڙو هو هاڻي ته رب جو شڪر آهي پر ڪو ٽائيم اهڙو هو جو معنيٰ ڪنهن پروگرامن تي ويندو هوم ماڻهن کي به کلائيندو هوم حالانڪه منهنجي پنهنجي وائيف آهي اها فالج جي پيشنٽ آهي ۽ ان کي مان اٿاريندو آهيان ويهاريندو آهيان ۽ پوء به ماڻهو فونون ڪندا آهن واهه فلاڻي هنڌ شادي آ، پروگرام آ، توکي پڄڻو آ، اچڻو آ ته گهر کان جڏهن پير ٻاهر رکندو آهيان ته پنهنجي سورن جي ڀري در تي ئي اڇليندو آهيان. کوسا هاڻي توکي ماڻهو کلائڻا آهن ۽ جنهن پروگرام ۾ جنهن شادي ۾ وڃين ٿو توکي ماڻهو نچائڻا آهن، ڪڏائڻا آهن، کلائڻا آهن. هاڻي جيڪو سورن جو سامان اٿئي اهو پنهنجو در تي ئي ڇڏ. ماڻهن کي کلائيندا آهيون. تم جو اتنا مسڪرا رهي هو ڪيا غم هي جس ڪو ڇپا رهي هو. معنيٰ ڇا ڪجي سائين اسان جيڪي مزاحيه ماڻهو آهيون نه چوندا آهن ته پنهنجا لڙڪ لڪائي اسان دنيا کي کلايو آهي شايد منهنجي مولا اسان کي شايد منهنجي مولا اسان کي ان لاء ٺاهيو آهي. ڇا ڪجي؟ اسان وٽ سورن جون ڀريون آهن پر اسان کي رب سائين چيو آهي بابا پنهنجا سورن جا سامان هڪ سائيڊ تي رکو توهان کي ماڻهو کلائڻا او ماء گاڊ. ماڻهو کلائيندا آهيون اڌ اڌ رات جو ماڻهو مذاق ڪندا آهن انهن کي اپريشيٽ ڪندا آهيون. ستي سيج هياس مون کي آء اٿاريو جني جاڳاياس آء نه جيئنديس انريء. مون کي توهان جي ان اسٽرگل تي لطيف سرڪار جون هو سٽون ياد ٿيون اچن ته پهرين پنڌ ڪندياس پيرن پنڌ ڇڏيو گوڏن ڀر گسندياس گوڏن گسڻ ڇڏيو ته آئون چيلهه ڀر چرندياس چيلهه چرڻ ڇڏيو ته آئون سيني ڀر سرندياس سيني سرڻ ڇڏيو ته آئون اکين سان ايندياس مرون ٿي مرن سان جهنگل جهاڳيندياس پکي ٿي پکين سان ولر اوڙيندياس جي مليا ته ملندياس نه ته گوري جان جتن تان. سو هنن ماڻهن کي جيڪڏهن هڪڙو دفعو اهو احساس ٿي وڃي، مان سمجهان ٿو فنڪار جهڙو حساس دنيا ۾ ٻيو ڪو به ڪونه ٿي سگهندو آهي ۽ دنيا جا جيڪي به حساس ماڻهو آهن، جيڪي به دنيا جا حساس ماڻهو آهن، اهي سڀ ان فنون لطيفه ۾ شامل آهن. اهو شاعر هجي، رائيٽر هجي، جيئن ڏسو استاد چيو آهي نه ته چيائين او شاعر ائين ڌرتتيء جو مٿي تي تغاريون کڻي ڪونه سگهندين. مڃان ٿو ڀائو مگر رات آڌي اٿي تڙپي تڙپي لکي ڪونه سگهندين. اصل ۾ مون پنهنجي زندگي ۾ جيڪي ڏٺ ڏک ڏٺا آهن نه جيڪڏهن مان سوچيندو آهيان پاڻ ته منهنجي جاء تي جيڪڏهن ڪو ماڻهو هجي ته ان جو دماغ جون رڳون ڊيميج ٿي وڃن ۽ هو ڪوما ۾ هليو وڃي. پر مان جا ته پٿر دل آهيان پر چوندا آهن پٿر دل اهو انسان آهي بي رحم اهو آهي جيڪو جنهن جي اکين مون لڙڪ نه اچن منهنجي لڙڪن توهان کي اڄ شاهدي ڏني هوندي ته مان حساس دل انسان آهيان ۽ مون کي ماڻهو ڏاڍو ڪٿي ڪٿي تڙپائيندا به آهن ۽ اهي ڀلي تڙپائن انهن جو ڪم آهي تڙپائڻ ۽ انهن جو ڪم آ مذاقون اڏائڻ پر اسان جو ڪم آ ماڻهن کي کلائڻ اسان ڪڏهن به جهڪنداسين ڪونه جيستائين زندگي آهي ماڻهن کي کلائينداسين اڄ معين اختر هيو ماڻهن کي کلائيندو هو اڄ اهو ڪونهي سڀاڻي عمر شريف ماڻهن کي کلائي ٿو اڄ سڀاڻي اهو ڪونه هوندو اڄ اصغر کوسو ماڻهن کي کلائي ٿو سڀاڻي اهو نه هوندو وري ٻيو ڪو هوندو اهي زندگي جا لمحا آهن گهڻا ئي پيا ايندا ويندا. تنهنجو شمار تنهنجو شمار دنيا جي دنيا جي ان فيلڊ سان آهي جنهن جي لاء مان چوندو آهيان آرٽسٽ ڪڏهن به مرندو ڪونهي جيئن آڪاش چيو آهي دور ڏورانهين ڪي ٽيشن تان مڌر مڌر سرن ۾ لتا گيت ميرا جو ٿي گنگنائي ڇا انهيء گيت کي ڪائي موت يا مات آهي؟ ائين ئي اصغر کوسي جيڪڏهن تڪليفون ڏٺيون آهن ته اها شيء طئي ٿي وئي آهي ته هاڻي اصغر کوسو مري ڪونه ٿو سگهي. سائين ڪٿي ڪٿي ايڏو ماڻهو مايوس به ڪندا آهن حقيقت ٻڌايان ڇو جو مان ائين معنيٰ چوندو ئي نه آهيان مان اهو دعويٰ ئي نٿو ڪري سگهان ته مان هر ڪنهن جي پسنديده شخصيت هجان ۽ توهان به اهو دعويٰ نٿا ڪري سگهو ته توهان هر ڪنهن جي پسنديده شخصيت هجو پر هاڻي دنيا جي حالات سان گڏ هلڻ جي لاء توهان کي ڏيکارڻو پوندو ۽ ڪرڻو پوندو پوء ان ۾ جيڪي وري جنهن مهل اسان هڪڙي دل چوندي آهي ان ڪم کي ڇڏي ڏيون باغي ٿي ويندا آهيون وري جنهن مهل ماڻهو ايپريشيٽ ڪندا آهن پيار ڏيندا آهن ڪنهن پروگرام ۾ ويندا آهيون سٺي موٽ ڏيندا آهن وري دل هتي ٿي ويندي آهي وري پراڻا ڏک سور سڀ وسري ويندا آهن. هڪڙو بريڪ وٺون ٿا. ڀلي سائين. جي ناظرين ملون ٿا هڪڙي ننڍڙي بريڪ کان پوء.